जहल परवरदाए कदरे ये निराले कानून, जुल्म अदवान की टकसाल में ढाले कानून। तिश्नगी नफ्स के जज्बों की बुझाने के लिए नोए इंसान के बनाए हुए काले कानून। ऐसे कानून से नफरत है, अदावत है मुझे, इनसे हर सांस में तहरीक बगावत है मुझे। आज भी मेरे ख्यालों में। حق ۽ سچ کي دٻائڻ ڪا نئين ڳالهه ناهي. غريب، پهچ ۽ بي سهارا ماڻهن جو سگهارو آواز بڻجي انصاف جي التجا کي اڳڀرو ڪندڙ پوري ملڪ جي صحافين سان ٿيندڙ ڪهڙين زيادتين کي وائکو ڪجي. ڀي ظلم ڪي ناپاڪ رواجون ڪي خلاف ميري سيني ۾ بغاوت ڪي خلش زنده. هر طرف تڪليفون ۽ آزمائشون تلوار جيان لٽڪيل آهن. ملڪ جي راڄڌاني. اسلام آباد کان وٺي سنڌ جي گادي واري شهر ڪراچي تائين. ڪيترن ئي قلم ڌڻين کي بي پهچ ماڻهن جو آواز سگهارو بنائڻ جي ڏوهه ۾ نه رڳو ڌمڪايو ۽ هيسايو ويو بلڪه کين ذهني توڙي جسماني اذيتن ۾ رکيو ويو. جهل پروردهء قدري يه نرالي قانون ظلم و عدوان ڪي ٽڪ. ايسيتائين جو هنن کي گولين جو کاڄ به بڻايو ويو آهي. اهو ڪارڻ اڄ سڌو معلوم نه ٿو ڪيو وڃي. سچ جو اصل دشمن اهو هوندو آهي، جيڪو ناحق ۽ ناانصافي جي راهه تي هجي ٿو. ايسي قانون سي. ۽ ڪنهن به واقعي پٺيان لڪل راز هجي ٿو. ان سي هر سان. پنهنجي معاشري ۾ هڪ ٻئي کي مارڻ، وڙهڻ، جهيڙڻ روز جو معمول آهي. اسان وٽ ڏوهه ڪرڻ گناهه ناهي رهيو پر غريب ۽ بي پهچ هجڻ گناهه آهي. جڏهن هن سماج ۾ صحافي غير محفوظ هوندا ته پوء آخر سچ ڪير لکندو؟ ڪير هن بدبودار سماج لاقانونيت، ڪرپشن، اقربا پروري، ناانصافي، ظلم، ڏاڍ ۽ جبر کي وائکو ڪندو. ۾ موجود ابھي خواھش پرواز ھي ڪيا. ان لاء ضروري آهي ته رياست پنهنجو فرض ايمانداري سان نڀائي، قانون ۽ انصاف جي بالادستي قائم ڪري، قتل ٿيل صحافين جي جوابدارن کي قانون جي ڪٽهڙي ۾ آندو وڃي. پوء ڀلي کڻي اهي ڪيڏا به بااثر ڇو نه هجن، انهن کي قانون جي گرفت ۾ آڻي صحافين جي قتل جي اصل سببن کي ظاهر ڪيو وڃي. ۽ صحافين جي تحفظ لاء حڪومت کي جوڳا قدم پڻ کڻڻ گهرجن. جهل پروردهء قدري يه نرالي قانون، ظلم و عدوان ڪي ٽڪسال ۾ ڍالي قانون، تشنگي نفس ڪي جذبون ڪي بجهاني ڪي ليي نوع انسان ڪي بنائي هوئي ڪالي قانون، ايسي قانون سي نفرت هي عداوت هي مجهي، ان سي هر سانس ۾ تحريڪ بغاوت هي مجهي، آج ڀي ميري خيالون.